يا عارلي اي سنگ حبيبا يا عارلي اي سنگ حبيبا تقدير الهي او سكيا دورا ان مل سينا دور کریں دا او سارے او دکھ دور کریں دا نالے کریں شفا مریضا تو ہر درد دا دارو تو یوں میرا مرشد کامل کیوں پھتنے شهداء والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صلي الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الله رب العزة حمد ثناء بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم سید الانبیاء جناب احمد مجتبی محمد مصطفی صلی اللہ تعالی علیہ والہ وبارک وسلم دے بعد دنیا قبر و حشر اندر میرے اور آپ تمام دے جانوں ایمان تے ہر چیز دے مالک و نگہبان حضور تاجدار چورا شریف صاحبزادہ والا مرتبت پروردہ آغوش ولایت در دریائے ملکوت ہمائے اوج لاہوت آل رسول نسل رسول خون بطول پیر طریقت راہبر شریعت حضرت علامہ صاحبزادہ پیر سید قمر المشائخ حضرت صاحبزادہ پیر سید احمد مصطفی حاضر شاہ صاحب دامت برکاتہم القدسیہ ذیب و زینت آستانہ عالیہ چورا شریف انتہائی واجب القدر واجب الاحترام میرے سائیں لجپال حضور لالا جی سرکار اور دیگر مشائخ چورا شریف میرے انتہائی موجود محترم پیر بھائیو توہانو تمہیں نسارن مبارک کہ اسی سارے خطبہ تے عبداللہ دی بستی چورا شریف پہ چہازے رہا سائیں مہربانی فرمائی اپنی زیارت لی آپ ہی بلایا ہے گرامی قدر حضرات اسی بڑی خوشبخت ہیں کہ اللہ نے ایک واری فیر سانو سار زمین چورا شریف دی بوس علیوان دی سعادت نصیب فرمائی قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑی اللہ رب العزت نے فرمایا وَمَيْنُتِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ عَنْعَمَ اللَّهِ فرما جڑا اللہ تو دی رسول دی اطاعت کرے اسی انہا دا ساتھ دماغ جینا تے اسا اپنا انام فرمایا اپنیا نعمتا دا نزول فرمایا او کون نے اللہ نے فرمایا چار طرح دے گلو من النبیین والصدیقین والشہداء والصالحین یا اللہ کے چاروں ہیں کون انہا دا تعارف کیے او تعارف پیش کر کے بس میں اجازت چاہوا پڑھئے قرآن یا خو سبحان اللہ کوئی نہیں زور لگایا تو سر سبحان اللہ چاہوے اپنا بھی تناز دیتا بھی ہاتھ چکے جگا کے ہلا کے اچھا جب بولو سبحان اللہ سرزمین چورا شریف تو آواز گونجے تے لاہور جاوے میرے سائیاں دے قدمہ دا بسالوے تے مدینہ شریف جا کے پیغام دے وے کملی والے اکھی وے کے آیاں تیرے غلام تیریاں راواں پہ اڑی کے دے یا اللہ جڑا اچھا بولے رمضان شریف آرے سائیاں نہ نمرہ کر کے آوے ہون جڑا ایس تو اچھا بولے اس سال حاجی بن جے پر اپنی امی تے ابو نہ حاج کر کے آوے
ہن جڑا اس تو اچا بولے اس میرے سائیں لجپالنا تے لالا جی نال حج بیت اللہ دی سعادت نصیب ہو جائے اللہ کرے مینوں تے سارے انسان نوں اسے سال ہی نصیب ہو جائے تے جڑا اس تو اچا بولے اج رات سوویں تے چورا شریف دی سر زمین تے سوویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے تیرا کی جاندا جڑا اس تو اچا بولے میرے سائیں دی تے سرکار دی جاگدی زیارت عطا فرما دے اللہ نے رضا فرمایا وحسن اولئک رفیق پروردگار نے رضا فرمایا بڑے چنگے یار نے اللہ نے رضا فرمایا ولی بڑے چنگے یار نے نبی بڑے چنگے یار نے صدیق تے شہید بڑے چنگے یار نے عرض کیتی یا اللہ چنگا یار کیڑا ہوندا ہے فرمایا یار تے بڑے ہوندے نے پر چنگا یارو ہوندا ہے جڑا اوکھے ویلے کمیا چنگا یار او ہوندا جڑا اوکھے ویلے کمیا جائے جڑا اوکھے ویلے کمیا جائے جڑا اوکھے ویلے کمیا جائے اللہ نے فرمایا ولی چنگے یار نے کیونکہ اوکھے ویلے کمیا ہو جاندے نے نوجوانو چورا شریف دی دھرتی تے آون والے اللہ نے قران نے دا تعارف یہ کرایا فرمایا بہا سنا لے اک رفیق فرمایا بڑے چنگے یار نے اوکھا ویلا دنیا تے آ جائے اوکھا ویلا قبر چ آ جائے اوکھا ویلا حشر چ آ جائے اک آواز ماری ہے مرشد کم آ جاندے اے دا ترجمہ پیرے باہو نے فرمایا چلیے پیرے باہو دے دربار دے چکر لگا کے آئے اچھا بولو سبحان اللہ بھائی جیتا کھائیے او دا گائیے جڑا حضور دا لنگر کھا گیا اچھا بولو سبحان اللہ جی میں سب کے جی تو تھا لے کے جانا میں ہوں جانا جی اچھا بولو سبحان اللہ عارفان دے سلطان نے فرمایا کامل مرشد ایسا ہوئے جڑا دھوبی مانگن چھٹے آئے ہوں میں اپنی کرتے میں چیتا بیچ ذرا میرا مرشد ویسے آئے مینو بچ نگاہ دے رکھے آئے اسے کو آتے میرا مرشد ویسے مینو بچ نگاہ دے رکھے آئے میرا مرشد ویسے مینو بچ نگاہ دے رکھے جم جم جیوے میرا مرشد باہو اے جگ جگ جیوے ساڈا مرشد باہو اے دم دم جیوے مرشد باہو پھر ہر دم جیوے میرا مرشد باہو جگ جگ جیوے ساڈا مرشد باہو جم جم جیوے میرا مرشد باہو لالا جی فرما رہے کہ سائیاں نظر پیش فرمائی میں نے کرم نوازی فرمائی نہ ہوئے رہتے ہیں
ایک باری میں پھر پڑھا جا کہ سبحان اللہ اچھا جی دی دل دی تمنا نہ ساڈا سائیں سر دا جیندا رہے او ہاتھ چکے میرے نال پڑے اے جم جم جی ویلا اے رام مرشد با ہو پھر ہر دم جی وے میرا مرشد با ہو او جگ جگ جی اشارہ کر کے کہو اے دم دم جیوے میرا مر سدھ باہو جگ جگ جیوے ساڈا مر سدھ باہو اے جیڑا دل دین من پچھان اچھے آواز نہیں آ رہی اچھا بولو بکری ڈر کے دور چلی گئی اچانک بکری نے ایک پہاڑ تو چھلانگ ماری تے نیچے دلدل سی بکری دلدل وچ پھس گئی پیچھے بگیاڑ نے بھی چھلانگ لگائی وہ بھی دلدل وچ پھس گیا تے بگیاڑ رووے تے بکری ہسے بگیاڑ رووے تے بکری ہسے بگیاڑ بکری ول ویکھ کے کہن لگا ڈب کے میں بھی مر چلیاں تے ڈب کے تو بھی مر چلی ہے تے میں رونا تو کیوں ہسنی ہے بکری کہن لگی او سورج ول ویکھ بگیاڑ نے سورج ول ویکھیا تے کہن لگا سورج پہ ڈبدا ہے دیگر دا ویلا ہو گیا شام ہو چلی تے اندھیرا چھاون لگا ہے تے ادے چ ہسن والی لوڑ کیڑی ہے بکری کہن لگی وے سورج ڈب چلیا شام پہ چلیا لگی تھوڑی دیر دے بعد تیرا چھا جانا ہے میرے اجڑی میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہے اونے باڑے چ جا کے بکریاں کنیاں نے وچ میں نہیں آنا میرے مالک نو فکراں لگ جانیاں نے اونے مینوں ڈھونڈن آ جانا ہے اونے مینوں کڈ کے لے جانا ہے وے میں تے ٹر جانا ہے تیرا کی بنے گا تیرا تے مالک ہی کوئی نہیں چورا شریف آن والے پتہ لگ گیا پیچھے سائیں جو دے آن بچان آئی گھر جاوے صغیرہ کبیرہ سارے گناہ معاف ہو جاوے جڑا ہاتھ چوکے اس اونچا بولے پانچ وقت کا پاؤ جماعت نمازی ہو جاوے میرے سائیاں دا فیضان انہوں ملے بگیاڑ کہن لگا میں رانا تو کیوں ہسنی کہن لگی شاما پہ چلیا میرے مالک نے بکریاں چار کے باڑے چ جانے انہیں باڑے چ بکریاں گننیاں نے کہ جو میں نہیں آنا میرے سائن میری فکر لگ جانیا انہیں مینو ڈھونڈنے آ جانا کہ تیرا کی بنے گا تیرا تے سائن کوئی نہیں پتا لگیا سائن چوندے آن بچانے آ اللہ اللہ اللہ
اللہ اللہ اللہ اللہ اللہ اللہ آمین سائیں جوندے ہوں تے بچان آئی جاندے نے بہا سونا اولاو ہی کرو فی کا فرما چنگے یار نے نا چنگا یار اوی اوی ہوندہ جڑا اوکھے ویلے کام آ جائے میں نو رب کعبہ دی قسمے میں بر رسول تے بیٹھا چورہ شریف ہونو والے ہو ہوئے گا کوئی خطیب پاکستانی عمران ناصر ارسائیاں دے جوڑے علی خیرات مگ کے کھان والا میرا رزق تے بچپن تو براستہ چورہ شریف گیا ہے سبحان مدینہ تو براستہ چورہ شریف میرا رزق گیا ہے میں صدقے آئے آئے لالا جی فرما دے نے میں نے کمرے چھو بھی فرمایا تے پھر فرما رہے نے او پھر سناو ذرا میں اوہیو عرض کرن لگا کہ میں دعویٰ کرنا میں دعویٰ کرنا اج تک زندگی چ جدوں پکارا ہے اودوں ہی آ گئے نے سبحان اللہ جدوں پکارا ہے اودوں ہی آ گئے نے کدے سائیاں کنڈ نہیں لگن دتی الحمدللہ میں سائیں تیرے کرم تو صدقے جاواں نہیں سائیاں کنڈ لگن دتی کدے فرماندے سن جا تیری کنڈ نہیں لگن دے میں جدوں پکارا آ گئے نے جدوں پکارا آ گئے میں اج دی چنیاں تقریراں ہویاں نا ساریاں دا نچوڑ کڈ کے جے اکھن تے پڑھا شروع تو لے کے ہن تک میں جتنیاں الفاظ سنے جتنے میں کلمات سنے جتنے میں الفاظ سنے میں جتنے کلمے سنے میں جتنے جملے سنے میں سارے اندر نچوڑ عرض کراں میرے تے تہاڈے دل دی سارے دی ببے بابا جی دی میرے تے سائیاں دی لجپالا دی دل دی آواز اے گی او آواز اے کہ مرشد میرا باز الہی جہاں رلے آئی سنگ حبیب جہاں رلے آئی سنگ حبیب تقدیر الہی دورا ان مل سی نال نصیبا کوڑے آدھے دکھ دور کریں دا سارے آدھے دکھ دور کریں دا کریں شفا مریضا ہر درد دا دارو تو یوں میرا مرشد کامل کیوں پھتنے بس طبیبا اللہ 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 تقدیر الہی چھکی جان لوڑا ان مل سے نال نصیبا کوڑیاں دے دکھ دور کریں دا تے کرے شفا مریضاں ہر درد دا دارو تو ہی مرشد کامل کیوں گھتنے واسطہ طبیبا کتے جائیے کیوں گھتنے واسطہ طبیبا میری ملے اگے نوجوان اساں تے جدوں پکارے آگے جدوں پکارے آگے بہا سنا اولائی کا رفیقا اللہ دا قرآن گواہ بڑے چنگے یار نے جدوں بلاو آ جاندے نے جدوں بلاو آ جاندے نے ایڈے لج پھال تے ڈکری نے میری ملت دے نوجوان میری والدہ بیمار ہوئی ڈاکٹر آکھیا نہیں علاج ہو سکدا ہی نہیں اج آخری رات ہے جاؤ گھر لے جاؤ تے خدمت کرو میں واپس ٹریا ایمن آباد پول پلازا سی تے میں رو رہا میری ماں بے ہوش ہے تے ڈاکٹر آکھیا آخری رات ہے جاؤ جا کے دعاواں کرو ٹول پلا دے تو گزر دیا میں اچھی آواز نہ لکھیا پکھیا او بابے چورے والے او بابے چورے والے تو آٹے نانل میں دنیا جان دیا میری مدد نو پہنچو
منو رب کعبہ دی قسم میں سر زمین چورا شریف دے ممبر تے بیٹھا منو قسم رب محمد دی اج الفاظ میرے بالکل بالکل زبان تے سن تے میری امی دی آواز اے حافظ جی گڈی کھلارو میں واش روم جانا ڈاکٹر آکھیا سی امید کوئی نہیں اس واقعے نو 9 سال گزر گئے نے الحمدللہ میری والدہ اج بھی بالکل ٹھیک نے تے بغیر دوائی کھا تو ٹھیک نے سبحان اللہ سبحان اللہ میں ایک بھی آکھیا سی میں کہہ سی ہوں میرے بھابی اور چھوڑے والے ہوں پہنچو میری مدد کیوں گھتنا واسو طبیب ہوں کیوں گھتنا واسو طبیب ہوں اسی کیوں طبیب ہوں والے جائیے کیوں گھتنا واسو طبیب ہوں کوڑے اندر تو دور کریں دا کرے شفا مریضا اللہ تعالیٰ میری تواڈی حاضری قبول فرمائے سائیں اللہ تبارک و تعالیٰ سائے ساڈے صحت سلامت رکھے میرے سائیں درجات اپنی شان تے ذات لکھ پیش پر بلند فرمائے